السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارا بھائی، ہک دوست میݙے کول پچھے کہ قاری صاحب، میݙے کمر اچ درد رہندے، مورھیں دا مسئلہ ہے، پٹھے میݙے درد کریندن۔ اڄ بہترین وظیفہ، چلو اوں تاں پچھے، اوندا فائدہ تاں تھی ویسی۔ اللہ دی ذات تے توکل رکھدے ہوئے ویڈیو کوں ݙٹھا کر، عمل کیتا کر، ݙیکھ تیکوں اللہ دی ذات اوں بیماری کولوں شفا کیویں ݙیندی ہے۔ سب کجھ مالک دے ہتھ وس اچ، کہیں انسان دے ہتھ اچ، کہیں ڈاکٹر، کہیں حکیم، کہیں طبیب، کہیں عالم، کہیں مفتی، کہیں دے ہتھ دے اندر کشے کائنی۔ اے سب کجھ میݙے رب العالمین دے ہتھ دے اندر ہے۔ لیکن جتھوں ݙیکھیں کجھ فائدہ تھیوݨ دے چانس ہن، او کم کر گھدا کر۔ ممکن ہے تیکوں فائدہ تھی ونڄے اتھوں۔ اللہ نے اوندے ہتھ اچ رکھ چھوڑی ہووے تیݙی شفا، تیݙی بیماری کوں دور تھیوݨا۔ تے اے آپ وی عمل کر، دوستیں نال شیئر کر، کہیں دا کوئی فائدہ تھی ویسی تے تیݙی دنیا وی سنور پوسی تے آخرت دے اندر وی تیکوں فائدہ تھی ویسی۔ کہیں غریب دی کوئی منہ اچوں دعا نکل پوسی۔ ہر ݙوجھا بندہ کمر درد، مورھیں دا درد، پٹھیں دا درد، انہی وجہ کولوں بڑی ہک تکلیف تھیندی ہے، بڑی تکلیف وچ ہوندن۔ اڄ ہک بہترین وظیفہ ہے، اللہ دے ترائے ناں ہن، یا سلام و، یا شافی و، یا کافی و۔ انہیں کوں 33، 33 دفعہ ہک کوں، 33 دفعہ ٻئے کوں، 33 دفعہ ٻئے کوں پڑھ کے 11 بدامیں دے داݨے ہوون چھلے ہوئے، مطلب بݨے جوڑے جیڑھے داݨا ہوندے بدام دا، اوندے اتے پڑھسیں 33 دفعہ، ہک دفعہ پھوکا ݙے، 33 دفعہ پڑھ کے ولا ݙے، ولا ݙے۔ ول کرݨا کیا ہے؟ روزانہ انہیں کوں طاق ݙینہوار کھاوݨے ہن، پہلے ݙینہوار، تریجھے ݙینہوار، پنجویں ݙینہوار، ستویں ݙینہوار، آخری حد 21 ݙینہواریں تک انشاءاللہ تبارک و تعالیٰ 100% اللہ دی ذات تے توکل، بھروسہ ہوندی ذات تے رکھدے ہو، انشاءاللہ تبارک و تعالیٰ اللہ تیکوں سوہݨی صحت عطا فرما ݙیسی۔ انہیں دے اتے دم کریسیں، صبح جݙݨ اٹھسیں، فوراً منہ دی کلولی کریسیں، اتھائیں بسترے دے اتے، اتھائیں جتھاں ٻیٹھیں تے اتھائیں اپݨے قریب لاتھے ہوون تھے، انہیں کوں کھا، ول اپݨا جیڑھا کم کاروبار کرݨے لڳا رہ ونڄ۔ اللہ دی ذات انشاءاللہ تبارک و تعالیٰ ایندے کولوں، ایں تکلیف کولوں تیکوں سوہݨی صحت عطا فرمیسی۔ دوستیں نال شیئر۔